گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمنداں، ہر جاگہ و ہر کجا ات شمئے زندمان وش بات۔ مرچی ما گپ کناں وشبوئیں ملار ءِ سرا۔ انچو کہ ما گوشتگ ات کہ گدان ٹی وی نوں گدان اسٹوڈیو ءِ نیمگا بزاں میوزک اور زیمل ءِ نیمگا کمو باز کار کنگا ایں کہ گدان اشی تہا میوزک البماں چہ ابید یا کہ بلوچی فلمی تامرانی سرا یا کہ شارٹ اسٹوریز باں یا کہ کجام کسے ءَ کہ اسکرپٹ شریں لکھتا ہمائی ہما دیما کاراں۔ مئے مول و مراد اشیں کہ مئے بلوچ ہما ورنا کہ آ اے فیلڈ ءِ تہ کار کنگا آیاں کہ آیاں پروفیشنلزم ءِ نیمگا برگ یا کہ ہما اسکل یا ہما ہنر کہ ہستاں کہ آ تنیگہ دیما نیاتکگاں، آیاں دیما آرگ و یا ہما مڈی کہ بلوچ راجی مڈی آں کہ کوہنیں مئے سوغات گوشگ باں یا کہ مئے سرمایہ گوشگ باں، آیاناں گوں نوکیں رنگا اپڈیٹ کنگ یک کسانیں جہداں۔ مروچی مئے اولی کار کہ بوتا وشبو ملاریں۔ وشبو ملار کمو چو جتائیں رنگے بوتہ کہ امیر دوست ءِ یک شعرے من زرتہ کہ امیر دوست ءِ شعر ءِ تہا سئے گشندہ گوشتہ، کشتہ وہاب بلوچ، خیر جان باکری، ہمے حامد خالق بلوچ ایں۔ بلے اے البم ءِ تہا ہما گشندہانی جند گون نیاں۔ اے اولی منی خیال ءَ کہ بلوچی البمانی تہا ایں کہ ایشی پشت ءَ ہما کارست کہ آ کار کنگا ایں، آ ایکٹراں، ماڈل نیاں۔ پیسرا اے ہر یک گانے کہ گوشگ بوتہ کہ آئی پشت ءَ ماڈلاں کار کرتہ، بلے ایشی پشت ءَ ہما کارست دگہ قصہ ءَ بیان کنگا ایں یا ہما نظم ءِ بیک گراؤنڈ ءَ پیش دارگا ایں یا کہ ہما توار اور ساز وت یک کردے ءَ بیک گراؤنڈ ءَ پیش کناں۔ پمیشکا ما گوشاں کہ اے جتائیں چیزے، بلے ایشی تہ کار کرتگ۔ مروچی کہ مئے ہما کارست مروچی کہ مئے مہمان آں، بانک انیتا جلیل و واجہ رفیق گل کہ شما ایشاں بلوچی تامرانی کہ گر نام بی، گڑا الم ءَ اے نام مئے دیم اولی سر کایاں کہ ایشانی یک ازمکاری ءِ تہا بلوچی تامرانی تہا کہ بلوچی سوشل میڈیا ءَ، یک بلوچ میڈیا ءِ تہا یک جوانیں نام آں۔ مرچی ایشاں ما ہمے بابت ءَ جست کناں کہ ایش میوزک، اے سوت وشبو ءِ ملار کہ ایش من گوشت کہ شش ملکانی میوزک ما اور اولی سوت ایں کہ سئے راگانی تہا گوشگ بوتہ۔ سئے گشندہ ہاں، ہر یک گشندہ جتا جتا راگے تہ گوشتہ، بلے گانا سوت یکین ایں اور کارستہ ہمے ازمکار کار کنگا آیاں۔ ما منت ءَ گراں واجہ رفیق گل تئی اور بانک انیتا کہ شما مرچی آہتے مئے دیوانا۔ وشنام بات ہو گیا۔ منت وار، لک منت وار کہ شما منا سر مارا انوائٹ کتا۔ جی، گپ کناں ایشی بابت ءَ، تامر ءِ جند ءِ بابت ءَ، یک ہمے البم ءِ بابت ءَ کہ یک البمے، یک شارٹ اسٹوریز، کسانیں تامرے یا ہر چیزے۔ تو پیسر رفیق صاحب ترا من جست کناں کہ تو بلوچی تامرانی تہ باز کار کرتا، تو جتا جتا رول کرتا کہ آئین تہ ڈائیلاگ بوتا، ہر رول یہ رنگ تو جدا جدا محنت کرتا اور آئی پشتا خبر و حال بوتا۔ بلے اولی تئی کارست بوتا، اولی تئی، تو گوشت کرت کنے کہ ترا خاموش ایکٹنگ تو کرتا باڈی لینگویج سرا۔ اے تجربہ ترا چون لگتا تئی جندارا؟ منا وش لگے۔ اولی رندا من اسکرپٹ گوشتگش آیا، گڑا من ایشی توکا یا اسکرپٹ ءَ مطلب ایکسپریشن دی، باڈی لینگویج دی، باقاعدہ ایکٹنگ دی۔ تو فلمانی وڑا باقاعدہ اے گانا ءِ واسطہ اسکرپٹ جوڑ کتگا۔ منا وش لگے، ایشی سرا کار ہوں وش لگے منا۔ مطلب پیسرا تو آ ہما ڈائریکٹر ءَ کہ ترا پیسرا اے گانا ءَ داتگ، ترا یک اگاں ڈائیلاگ داتگ، ڈائیلاگ وت یک پکچرے ترا پیش داری نا، تو مردم الفاظانی تو سوچی۔ گڑا ایشرا ڈائیلاگ نہ بوتا، ہما گانانی بولے سرا یا کہ ہما نا ترا گرانتر چون لگے، کجام ترا تئی واسطہ مشکل ءَ؟ ادا کار کنگ تئی واسطہ گرانتر لگے یا اودا؟ اچھا سر، کار کنگ ایش کہ ایکٹنگ، ایکسپریشن بھی، باڈی لینگویج بھی یا کہ ڈائیلاگ بھی، کار کنگ درستانی سر مشکل ہیں۔ اگر اسکرپٹ مطلب تی سمجھا آت تو کریکٹر تی سمجھا آت، گڑا منی حیال ءَ آسان ہیں ہم ہر چیز، ایکسپریشن بھی، تئی باڈی لینگویج بھی، یا کہ ڈائیلاگ باں، درو آسان باں۔ بشرطے کہ اسکرپٹ و کارست ترا مطلب اثر بکن۔ جی۔ کن بلے بانک انیتا ترا گوشت تو مطلب ویلاگ ہوں کرتا، یوٹیوبر ہوں ہستے، تو ایکٹر ایکٹریس ہوں ہستے، تو ماڈلنگ ہوں کرتا گوں۔ بلے اے ادا قصہ جدا ہیں کمو۔ ادا تمی جستا پدا من تئی سرا کناں کہ تئی واسطہ اے تجربہ چون ءَ؟ سر، بیسیکلی ما ایکٹنگ بھی کتا اور ما کیمرہ فیسنگ بھی منی واسطہ باز نارمل آ۔ ماڈلنگ ما پراپر نہ کتا، وتی انسٹا، فیس بک ءِ واسطہ گوشت میں کتا، باقی انچیں پروجیکٹ انت چیزے من ماڈلنگ ءَ کتا نہ۔ بلے چونکہ ما پروگرام ہم ہوسٹ کتگاں اور ولاگنگ بھی کتا، ما شارٹ فلم، فیچر فلم ما کار کتا، تھیٹر کتا، گڑا منی واسطہ ہمے منا فیل بی کہ مردم ایکسپریشنز باز امپورٹنس فیل کرنا ہر سیٹ ءَ۔ تو اے سوت کہ مارا دائی بیتا، اش توکا مئے بس ایکسپریشنز بیتگاں۔ مارا ڈائیلاگ نہ بیتا، وداؤٹ ڈائیلاگ یک چیزے ایکسپریس کنگ باز گران کتے۔ من چونکہ منا 5 سال بیت مئے فیلڈ ءَ کار ءَ، منا ہر پروجیکٹ ایشی پیچھے رستگا، آئی توکا ڈائیلاگ ڈیلیوری یا تو موومنٹس بیتگا موسٹلی۔ بلے واحد ایک سانگ منی زندگی پہلا پروجیکٹ ہے کہ منا فیل بیتا کہ منا اگاں گیشتر وتی ایکسپریشنز آنی سرا کار کنگی۔ اے پروجیکٹ بیتا شی ما وتی 100% داتا، بلے من اشی گیش منا فیل بی کہ من کت کنا۔ او اے باز، باز ٹف، باز ٹف کار بیتا مئے واسطہ۔ شما چنچو ایشی شوٹنگ ءَ ٹائمنگ ءَ شما وھد جا؟ چنچو روچ؟ مارا گوشگ بیتا 2 روچ۔ مارا 2 روچ گوشگ بیتا، مئے تیاری دراجی 2 روچی بیتگاں، اودا کہ ما رستگی، یک روچ مئے کمو ضائع بیت کہ مارا لوکیشن پٹگا کمو مشکل بیت نا۔ شاعر نشین، انور شاہ و باقی مئے ٹیم ممبرز مارا گون بیتگاں۔ ما کنڈا سولے یک یک کنڈ، یک یک میتگا ما شتگیں، بلے آ آئیڈیل لوکیشن کہ شاہ ءِ دماغا بیتا کہ مارا انچیں لوکیشن لوٹی، ہرچ لوکیشن ما شتگیں یک نہ یک نقصے در اتکا کہ بھئی اے ادا میدان نے کھلا، ادا کھڑکی نے لوگا نا، انچیں کمو لہتے مسئلہ بیتگاں۔ پدا انور شاہ ءَ مارا سجیشن دا کہ ہمے لوگا کہ ما اسٹے کنگیں، اے زبردست لوکیشن ہے۔ ادا ما شوٹ کت کنے، ادا لہتے ہمے چیزانی ضرورت بیتا، آ بھی ایشاں وت پدا ارینج کتگاں، وت سیٹ ءَ مطلب بنائینتگاں، ہمے کہ مئے ضرورت چیز بیتگاں۔ گڑا ما کنڈا سولا 5 روچ بیتگیں۔ مئے چاگرد ءِ تہا تنیگی سی تک انی کم و باز، ما ازم کہ استیں، فن، آرا یک تہرے ءِ تہا آئی کم چارگ بوگ ءَ ایں۔ تو وت بحیثیت ازمکار، ازم ءَ چون بیان کنے؟ سر، آرٹسٹ ءِ واسطہ، ہمے معاشرہ کہ ما نشتگیں و پدا فیمیل بئیگ باز گران ایں۔ اے چیزاں فیس کنگ و اے معاشرہ ءِ توکا نندگ و اے چیز کنگ ما فیل کناں و اے ما پیغام ہم دئیگ لوٹاں کہ چو آسان نہ ایں۔ من شروع کتگا تھیٹر ءَ چہ۔ تھیٹر ءَ کہ ما کار شروع کو، آ ٹائم ما چیز باز نارمل بیتگاں۔ وہدے کہ ما فلم، شارٹ فلمز، فیچر فلمز، اے نیمگ ءَ اتکاں، گڑا منا فیل بیت کہ اے چیز باز گران ایں۔ و ادا ایز این آرٹسٹ کار کنگ، خاص کر ایز این ایکٹریس کار کنگ آسان نہ ایں۔ و ما ہمے فیل کناں کہ ایشی ڈیفینیشن منی کر در نئے۔ آرٹ انچیں چیزے کہ ازم انچیں چیزے من ایشی الفاظانی توکا بیان کت نہ کناں۔ ما ایکسپریشنز آنی توکا دات کنیں، انی کہ چونکہ مئے سانگز آنی، اے سانگ ءِ رنگ سکتگیں، بلے ایشی ءَ ما الفاظ دات نہ کنیں اے ڈیفینیشن ءَ۔ بلے یک وجہ وہ ایشیں کہ کوہنیں زمانگ ءَ انچوش کہ بلوچی فلم ءِ سرا بین کنگ بوت، مئے وتی بازیں سوچانی حوالہ ءَ کہ تنی سی تک آئی ردوم اوشتاتا، بلے مرچی باندا اے سوشل میڈیا ءِ تہا تو چیز سرپد بے کہ مروچی باندا ہمے تامرکارانی یک فلمانی مستریں جنجال چی آں کہ انی مئے ایریا ءِ تہا؟ مئے جنجال اگہ بیسکلی بچارے و انگا ہمایاں کہ مارا انگا سنیما نے، مارا و اگہ تو راست بگوشے دنیگا فلم انڈسٹری نیستیں۔ مئے بچارے ڈائریکٹراں حسابی دو سئے آں۔ مئے اسکرپٹ رائٹراں و ہمے حساب حسابی دو سئے آں۔ و مئے کیمرہ مین یا کہ ایڈیٹراں، اے ہوں حسابی دو سئے آں۔ مشکلات انگا مئے من خیالا ہما جاگہ آیاں، کمتر نہ بیتگاں۔ جی، منتواراں کہ شما اہتے مئے مروچیگیں تران مراگش ءِ تہا، چونکہ مئے گپ باز اتاں، یعنی تئی انٹرنیٹ شو، اور یک بار پدا شما منت کہ شما مئے دیوان ءَ اہتے مروچی نا۔ وش نام بات۔ جی، منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، یک بار ما پہلی لوٹاں کہ ما یک انٹرنیٹ ءِ نہ بوگ ءِ سبب ءَ ما گوں وتی مہماناں جوانیں ربطے ءَ گپ جت کرت نہ کو، یک ہبر حال کرت نہ کو۔ بازیں جاگہ ءَ توار ءِ کوالٹی ہوں ہراب ات اور بازیں جاگہ ءَ مئے توار پرشت و پروش ءِ سرا ات تاکہ ہما رابطہ ءِ جند گوں ما چہ ڈسکنیکٹ بوتاں۔ گڑا ما وتی مراگش ءَ مرچی ہمدا آسر کناں، بلے گڈسر ءَ ما وشبوئیں ملار ءِ بابت ءَ گوشگ لوٹاں کہ وشبوئیں ملار گدان ٹی وی ءِ کہ گدان ءِ ٹیم ءِ ہما سنگتانی یک جہدے کہ اولی رندا آں یک چکاسگے کرتہ کہ من گوشت کرت کناں کہ ما مثالاں بگندے دات کرت نہ کناں، اے وڑیں سوت بوتہ کہ آ یک سوتے سئے راگانی تہا بہ بی اور جتا جتائیں ملکانی میوزک آئی ءَ مان بہ باں، چوش کہ من گوشت کہ شش ملکانی میوزک ایشی تہا اواراں اور سئے راگے تہا ایں۔ ایش بگندے چی چہ پیسر اے وڑیں کار بوتہ، بلے اے وڑیں کار تنیگسی تک چوش نیاتکگاں کہ من مثالاں دات کرت بہ کناں کہ فلانا فلانا، بازیں ہر یکے ذہن ءَ بہ باں۔ دومی یک نوکتریں چیز ایشی ایش انت کہ سنگرانی جند، ہما گشندہانی جند اے ویڈیو ءِ تہ گون نیاں، اے تامر ءِ تہ گون نیاں۔ اور اے تامر ءِ پشت ءَ دگہ یک اسکرپٹے است انت کہ ہما اسکرپٹ کہ مئے سنگتاں یا شاہب نشین خاص کر باز جہد آں یا کہ درائیں سنگتاں، مئے کیمرہ مین بہ باں یا کہ ایڈیٹر بہ باں یا کہ مئے ٹیم ءِ درائیں کارست آں، آیاں وتی من گوں ایشاں ہوار بوتگاں، دیستگاں کہ آیاں 100 درصد انرجی ہمیشی سر جتا، آیاں وتی 100 درصد ازم ہمدا کار بستا اور یک جوانیں یک تامرے کہ 13 نومبر ءَ شنگ بیت ایں۔ شما اے تامر ءِ بابت ءَ اور گدان اسٹوڈیو ءِ بابت ءَ کہ گدان اسٹوڈیو دیمترا وتی گامگیجاں کجام نیمگ ءَ ببا یا کہ کجام رنگیں تامر شنگ بکن، شما وتی مارا کمنٹس اور رابطہ اور ای میل اور واٹس ایپ ءَ کجام وڑی ءَ کہ شمارا ارزانی تر بی، اگاں شما ویب سائٹ ءَ وزٹ بکنے اور اودا وتی کمنٹساں مارا سر کرت بکنے، گڑا بگندے مئے ہاترا یک کار آسان تر باں اور شمئے صلاح و سوج مارا گامے دیما برت کرت کناں۔ گوں ہمے دانکہ مئے دیوان وہد پاس آسر بی، بلے 13 نومبر ءَ وشبوئیں ملار ءَ الم ءَ بچارے اور وتی صلاح ہمارا مئے ویب سائٹ ءِ سرا راہ بدے۔